اشین یاد زر فخر مبس نال رشته دار گم گامه اسپینا دیسپینا فلان این زر فخر مبس وکیل گامان ندرس واسطه یاد نیر دوستیاری زر فخر مبس پلیس اینو نیچنینو دوستیاری یاد زر فخر مبس دیو فخر بیاید پی دیو عزیز بیاید پی سبب من دیو عزیز بیاید پی دلیل من دیو عزیز بیاید پی وجه من اما کدان عزت سلنا فإن العزة لله عزت کو خدای درگاهی نو یاد خدای درگاهی نو عزت کو صل عزت کو خدای شنید پی عزت کو یوم شنید پی باقی لسمت عزت کو پهین نو یاد باقی لسمت عزت کو مقامی نو یاد باقی لسمت عزت کو قوم قبیلی نو یاد کتی عزت کو معاشرین و کنات خوبه یتی عزت کو چین اگر نی چنین مال اچین یاد ناره گامی چنین غلا عزت یاد باقی دو سمت دوسری دنیا اینو باقی سمت اگر نه چوغو مقام چیگی هتون ناره گامی چنینو عزیز گوی باقی لسمت نه مال و دولت نه مقامی نین بلکه نی رشته دار اشین یاد نلا تخفه یاد کن اشین یاد ده حساب کو نلا مزین یاد کن رابطه اشین یاد تی حساب کو نلا معاشرین و عزت خدا سمت اما خداوند متعالی چی کسل بیومد مولا امام حسنی کسل بیومد کدام عزت بو مال و منالی نو مسل کدام عزت بو مقامی نو مسل کدام عزت بو قوم و قبیلی نو مسل غیر رشته دار اشین یاد در مقسوم جاهلیت زمانی نزیسته حساب و جاهلیت یاد پالو چیک چیکی فخر بد پالو کدام یو این زربانو کومسین آیا یو این کتیب فخر و مباهات بتان آیا یو تا پهلوان یاد کومسین آیا یو تا پهلوان یاد سین چون آخر کار جهالت بوله یارتوس آخر کار ده مرحله بیتونت پالو نیسکا قبرستانی تونت پالو ده پدنیت پی قوم نیسکا قبرستانی تونت پالو جا کتی فخر بیالا کدان عزیز این مستن مالا چیز رسول قبر کنشتیار اخصد پالو نایی ده حساب و قبر یاد کتی دو پس کم یاد زره فخر بس پا اما خداوند متعالی چی کسال بیومد کدان قوم و قبیلی که فخر مبس یزید چی سمزد پا کربلای نو امام حسین نا اصحاب کن دیسه حساب و ظلم بسه دیسه حساب و ظلم و بربریت بسه شهید بیاند خلا سمزد پا که خاندان اسمت و طهارت کوریخسن بینو یا پکون ذلیل بیتا اما خداوند متعالی چی بسر بنا دیرین 1400 سال بال لرگل فی بال یعصوس یا حسین صداب و سامز بلند یوت عالمینو اما یزید من تخلین کنمت یزید دن نجاست چی سوست سوچگی یزید دفاع بی اساسنا کوانسا نجیس کود کوئی نسل پوسا نجیس کود اما حسین عزت کتوس حسین عزت و تصدیرین دنیا سے فخر برنا یا حسینین ذره الله اکبر درین مسیحین نصاران مجوس نه یهودین حتی هندون گام حسین سوای کتونه یاد کربلای هنگنا یالا تومت عزت و سویچنی یاد سک عزت و حسین درگاهی الله اکبر 1400 سال گل سے تیرے اما حسین ذکر کو دفن تو من زندہ یاد خدا عالمی چسکن کن حسین درگاهی نونا یالت عمر الله اکبر خدا لقبول مد خدا لمن ذرکن گن ما حسین درگاهی نونا یا ابا عبدالله یہ استغو ہم سے چھوٹا ہو ان سب تیرے یعنی سے ہندو لسا جواب احمد سک ہندو سے حاجت کرے یہ درگاہی تو نارے یہاں لاختو تامد سک یا حسین دیرین دیه جان صوفی مؤمنین مؤمنات گامه یریر گا کنین